السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ تیݙی آس دے خالی خانے کوں میں بھر وینداں، توں ول آ۔ تیݙی آس دے خالی خانے کوں میں بھر وینداں، توں ول آ۔ میں اپݨی سنڄ حویلی دا ماری در وینداں، توں ول آ۔ جیڑھی خواہش تیݙی مدت دی ہئی پوری کر وینداں، توں ول آ۔ ہووی آوݨا شاکر قبر اتے میں مر وینداں، توں ول آ۔ ہووی آوݨا شاکر قبر اتے میں مر وینداں، توں ول آ۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔